Yeah. MC Haider on the mic. Masters of Art in the house. خلي ببالك ما هزيت شعره من وجودي ثابت، لو تنحطوا بالمعيار التاوية عندي ثوابت. لا تشوفني باقي صامت، ترى هدوئي يسبق عصف، وانتو اكثر ناس تدرك لو عراقي شن القصف. كلكو صف ورا صف تتمنوا لساني خف، لكن ما ثني النوايا حنجرتي على اللحن كف. كم من خصم لصم من دساتنا وقف الدسات، كم من عدو بدو حرب وانسحبوا دخلوا بسبات، او رجعوا يغنوا هادف ويصرح بانه واقف. بالاساس تلقاه متعاطي ومن حيدر لسانه ناشف، ما ينطق حتى الشهادة وناسي وجود الاسلام. يرفع ستار العلمان خشية من حرب الاقلام. انت ما تساوي شي لولا وجود الاعلام، لولا كاميرات الكانون، لولا وجود الMBC. سلم شهرة دافع اجرا ومسوي rapper MC. كيف تشرى وانت ما تقرا غير التنقيب المصطنع؟ ما طار طير وارتفع الا كما طار وقع. ما خميت الساحة بنفس لو اشم الاجياف. رابر اماراتي متعتق جاي يتكلم بالاطياف. تاء الف باء واو والتاء الاخير تانيث. ما رددت اسمك صرف لانك بعيني خنيث. انا كالخمر خبيث والجالس تشعر مرتاح، لكن يوم تنهض حيلك تلقاني بدمك منساح. الراب الاماراتي ميت لولا وجود راب العين، لولا وجود كم من كفو بوجودهم يملون العين. لكن انت واخويانك معروفة شهرتكم تيست، تغني يوم وتقطع سنة وبالغيبه تهايط بالبيست. لا تجيبوا طاري الشيعة ترى ما نوينا خير، لي دين وليك دين مالك بهرجة الغير. لا تسوي طائفية ترانا في ساحة راب، مو بجلسة عند العرعور. لا تجيب طاري الائمة، لا تعلن انك مسيطر، لا يزيد فيك الغرور. سوريا حره قلتوها، حره بلحيه الوهابي ولا بجهاد النكاح. سوريا حره قلتوها وانتو شردتوا من ارضها، لكن زيدتوا النباح. سال لساني كأنه سيف ولسانك يسل لعاب، سايل دمك منك لانك باقي بعيوني كذاب. لو شفت اللحن انقلب فمعناها جن جنوني، مو صعب اللحن يتغير لكن صعب تغيروني. من 5 دول خصوم وما بسطر مرة هزوني. شنو الهرجة بالتجمع وانتو بالداخل اعداء؟ صفي مشاكل دولتك لا تعلم ضد انتماء. انا وباء اداء ازاء فلوات وحكم اوزان، والزاني كالزنزان مترب باقي مجمع للجرذان. وانتم كالطلاسم بيض اساسها هرجة حروف، لخبطة بام الحروب ويخشوا سله السيوف. رابر ما يملك شوارب لكن يملك فكر fake، يتمنى منه ينسب ويتمنى يملك مستوى مثل هذا nice cake. انتو like بيت like بالساحة ماكو اي شك، لان نحن سياد ال under. قد اعذر من انذر ابصر، تزداد البصيرة وتذكر بالساحة ملنا اي مصدر. ناسين الراب الكويتي كيف باقدامنا مدوس، من ايام زبايل النخبة ومن ايام ذاك الديوس. احتراما الاساس ما كثرت بالتجريح، لان البيننا وبيننا انتهى من عندنا تاخذ تصريح. رابر هب قولوا لي وين هرجة فيديو بسكتات، هرجة فيديو للبنات همهم مود الكاميرات، بس وجوههم باقية وسخة ما شايفه ام الصابون. موستنج اخضر فيها يصور والكرش مليان دهون، ولو يطلع ال TV صارخ مناضل بام المضمون. ما يكشف للناس السمعة عندنا للبج كان ممحون. دنجور انسجن لانه ما دخل جو التصنع، وانتو بقيتوا احرار همكم تصوير وتجمع. هذا هو ليك فخر تالي هتسب المنتظر، معترف فيكم اسلام انتم من عباد البقر. وين الباقي وين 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 اللي يقولوا روافض، وين اللي بالوجه يأيد وبالساعة يطلع معارض. انتو زفت كالقوارض قاربتوا على الانقراض، شخصيات معدومة خارة مالك حق بالاعتراض. مالي دخل ببشار ومالي دخل بالنظام، السنة بالقلب تبقى ونبقى كلنا اسلام. لكن اشق الوهابي اللي يقرب من اصحابي، واشق شيخك العرعور واقلبكم على الترابي. الساحة كلها خرا من النخبة لل advance، ما لقينا خصم كفو ماكو من يرفع الراس. دام الاصلع ملك طلع ومسوي حرب بهاشتاج، النازي قشعر صلعتك حشرك قدام كلاشك عمل لك counter attack. رجعت التكيلة team لو باقين بالقطعة خير، امسي كل نبرتك زكا نفس الخارة no gear. هم اصلا يذكرون no gear او no gear او ما اعرف شو اسمه. المهم لحن كافي، مرة هادئ مرة عصبي، وشفتوا كلنا انماط. خلي عندك قدرة انه تنزل diss بدون سب اهل، بدون سب اعراض، بدون كلمات بذيئة. يوم توصل هذه المرحلة وتهزئ انا ارفع لك القبعة، لكن انت حاليا ارفع لك ال Misto Production. MC حيدر.